بسم اللہ الرحمن الرحیم. با زیر بی الف زبر یا ای دال یا زیر دی بی ای دی سین زبر سفا زبر فرا زبر راتا دو زیر تن سفراتن وقفن بی ای دی سفرہ. کاف زیر کی رو الف زبر را میم دو زیر میم میم کی رو میم با زبر با زبر را زبر راتا دو زیر تن کرام بررة وقفا کرام بررة. ہا پیش میم ہم فازر یا فیہا الف زبر ہا فیہا لام زبر لا کاف پیش میم کم فیہا لکم. دال زیر یا دی نون پیش نو کاف پیش میم کم دینکم. واو زبر وا لام زیر لی یا زبر یا والی یا دال یا زیر دی نون زیر نی دینی والی یا دینی. وقفاً ہم فیہا لکم دینکم ولی دین. الف زیر نون ان نون زبر نا ان رو زبر با ربا زبر با ہا پیش میم ہم ربہم با زیر بی ہا زیر میم ہم بہم. تا زبر را تر میم یا زیر می ہا زیر میم ہم تر میہم با زیر بی ہا زیر حی جیم الف زبر جا را زبر را تا دو زیر تن بحجارة وقفا ان ربهم بهم ترمیہم بحجارة. لام زبر لا ہا پیش میم ہم لہم میم الف زبر ما لہم ما. یا زبر یا شین الف مد زبر شا یشا حمزہ واو پیش او یشاء نون زبر نا لہم ما یشاءون وقفا لہم ما یشاءون. میم زیر میم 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 زبر ما میم ما الف زبر لام اللام کڑی زبر لا ہا پیش میم ہم میم زبر ما ہم مما اللہم. تا زبر میم تم میم زبر تامت تمت با زیر لام بالقا زبر یا قوی را زیر بالخیر. وقفا لہم ما یشاءون مما اللہم تمت بالخیر.